Welcome back ناظرين، پروگرام منظر پس منظر ۾ ڳالهه ٻولهه ڪيون پيا ته هي جيڪو سياسي بحران آهي ان جي نتيجي ۾ جيڪو معاشي بحران جنهن جنم ورتو آهي ان ۾ خاص طور تي جيڪو پيڙجي پيو غريب طبقو پيڙجي پيو، ڏاڍي صورتحال گنڀير ٿيندي پئي وڃي ۽ ان تي جيڪو آهي صرف بيان بازيون ٿين پيون پر ان تي ڪي عمل درآمد ٿيندي نظر نه پيو اچي. آفتاب صاحب آپ بريڪ سي پهلي جو بات ڪر رهي ٿي ڪي جس طرح سي حڪمران هين جس طرح سي رياست ڪو سوچنا چاهيي هم ني ديکها هي ڪي هم اس وقت اگر هم پوليٽيڪل ڪنڊيشن ڪي بات ڪرين ملڪ ڪي اندر تو پوليٽيڪل جو صورت حال هي وو بي بڙي خطرناڪ حد تڪ جاري هي ڪيونڪه ادارون ڪي ايڪ طرف جو ڪوآرڊينيشن هوتي هي وو مس مينيجمينٽ ڪا شڪار هي سياسي جو بحران هي نتيجي ۾ ڊالر ڪا جو ڪي جو اڙان هي وو بڙي تيزي اور پيسي ڪي جو قيمت هي اس ڪا جو ريٽ هي وو بڙا تيزي سي گرتا جا رها هي تو اس ڪي نتيجي ۾ اوور آل هم اگر بات ڪرين مهنگائي ڪي تو ڪمپيريزن ڪرين ديگر ممالڪ سي تو ڪس طرح سي ديک رهي هين هم پاڪستان ڪي شرح جو مهنگائي ڪي هي. پاڪستان ڪي مهنگائي ڪي شرح اس وقت سب سي زياده هي. ديکين اگر فرض ڪرين بهت ساري لوگ بات ڪرتي هين ڪي ڀئي مهنگائي انڊيا يا دوسري جگهون پي زياده هي تو جناب ان ڪي جو آمدني ڪي ذرائع هين وو اسي مهنگائي ڪي مقابلي مين زياده هوتي هين. بهت جو بنيادي سهولتين هين وو هميشه حڪومتين پرووائيڊ ڪرتي هين جس مين هيلٿ هي، ايجوڪيشن هي، ان ڪي انشورنس هي. بدقسمتي سي هماري ملڪ مين بغير سوچي سمجهي بولني ڪي ايڪ بيماري لگ گئي هي. صحيح. وو ريسرچ نهين ڪرتي، وو اسٽڊي نهين ڪرتي. بهت ساري هماري ايسي مفڪرين هين جنهين پڙهني سي انتها سي زياده چيڙ هي، بغير سوچي سمجهي بات ڪرني ڪي وو هي. اگر مهنگائي وهان مهنگائي موجود هي، وو يه بولتي هين حڪمران ڪي مهنگائي پوري دنيا مين بڙه رهي هي تو جناب مهنگائي ڪي ساٿ ساٿ وو اپني لوگو ڪو اسي طرح سهولتين ڀي فراهم ڪرتي هين. پاڪستان مين اس وقت جو آپ ني دوسري بات ڪي سياسي اور آئيني اور قانوني بحران آپ مجھ سي زياده سمجهتي هين ڪي اگر جب تڪ بات چيت هر مسئلي ڪا حل هي. ٺيڪ. اگر آپ بات چيت نهين ڪرين گي، آپ بيٺين گي نهين، آپ ايڪ ذاتي جس ڪو ڪهتي هين پسند يا ناپسند ڪي چڪر مين رهين گي. ديکين يه ڪرسيان آني جاني چيز هين. ڪرسيان ڪڀي ڀي وو اگر آپ قبرستان اٺا ڪر ديکين دنيا ڀر ڪي تو وو قبرستان ان لوگون سي ڀري هوئي هين جو يه ڪهتي ٿي ڪي هم نهين رهي تو يه ملڪ نهين رهي گا ليڪن آج وو ملڪ قائم هي وو ان ڪي اجڙي قبرون پر ڪوئي نهين جاتا مسئله سارا يه هي ڪي يه جو حڪمران هي ان ڪو ايڪ بات اڇي طريقي سي ذهن نشين ڪر ليني چاهيي ڪي يه ڪرسيان آني جاني چيز هي. اصل چيز هي رياست، ملڪ. اگر ملڪ اس وقت چلتي هين جب برداشت هوتي هي ايڪ دوسري ايڪ دوسري ڪو سنا جاتا سنا جاتا هي ٺيڪ. ايڪ دوسري ڪو برداشت ڪيا جاتا هي. ليڪن يهان پر تو ڪوئي چيز نظر نهين آ رهي ايڪ تو عدم اعتماد اور دوسرا عدم برداشت ڪا شڪار هي هم لوگ اور ساٿ هي ساٿ ديکا جائي ڪي سهوليات ڪا ڀي بڙا فقدان هي. سيما توهان ڪي ٿا ڏسو جهڙي سهوليتن جي ڳالهه ٿا ڪيون اسان گورنمينٽ هر قسم جي سهولت ڏيڻ جي لاء پابند هوندي آهي پر اسان ڏٺو آهي ته اسان وٽ بجلي جو بحران آهي، اسان وٽ گئس جو بحران آهي، اسان وٽ مهنگائي گهڻي آهي ته هن وقت تازي جيڪا صورتحال آهي خاص طور تي اسان اگر عورتن جي ڳالهه ڪيون ته عورتون مهنگائي جي ڪري به تمام گهڻيون متاثر ٿين ٿيون جيڪا ڳالهه اسان پهرين به ڪئي ۽ عورتن سان اگر ڪو مسئلو لائيٽ نه آهي تڏهن به عورتن تي گهڻا اثر ٿا پون، گئس نه آهي ته عورتن تي تمام گهڻا اثر ٿا هن وقت گئس جي به لوڊشيڊنگ آهي ته هن وقت جيڪا صورتحال آهي ڪرنٽ سياسي صورتحال هجي يا معاشي صورتحال هجي انهن جو عورت تي ڪيڏو وڏو اثر ٿو پئي؟ بلڪل عورت تي ڇو ته گهر هلائيندي عورت آهي مرد سان گڏ گڏ عورت جو وڏو هٿ آهي گهر هلائڻ ۾ هاڻي توهان ڳالهه ڪئي گئس جي گئس جي لوڊ شيڊنگ الاهي وڌي وئي آهي رمضان مهيني ۾ به هاڻي فجر جو هوندي آهي گئس ته سحري ٿي وڃي ڇهه بجي گئس هلي ويندي آهي ڇهه بجي گئس هلي ويندي آهي ۽ صبح جو 7 بجي يا 8 بجي گئس ايندي آهي ائين ئي ان کان بعد ۾ جڏهن افطاري جو ٽائيم هوندو آهي افطاري ۾ گئس ايندي آهي ته صبح رات جو 9 بجي گئس هلي ويندي آهي هاڻي افطاري ڪري ماڻهو ويهي ته ڊنر لاء ماڻهو اگر اٿندو ته گئس ناهي چلو عام بندو عام ماڻهو ويندو ٻاهر کان وٺي ايندو ڊنر وغيره ماڻهو افورڊ ڪري سگهي ٿو بلڪل جيڪي افورڊ ڪري سگهن ٿا اهي ٻاهر هلي ويندا ليڪن اهي جيڪي افورڊ نٿا ڪري سگهن ته اهي ڪاڏي ويندا. اهي ان اهي لازمي آ پنهنجن اور گهر جي عورتن کي ئي چوندا ڀئي توهان کي ڪرڻ کپي ها پهرين توهان کي خبر ناهي ڇا ۽ گيس جي لوڊ شيڊنگ الاهي آ ان سان گڏ انهن جو بل به وڌي ويو آ گيس مطلب ان جو مهانگائي الاهي وڌي وئي آ لوڊ شيڊنگ سان گڏ گڏ ۽ ٻيو اهو ڏٺو وڃي ته لائيٽ اگر گيس ناهي ان سان گڏ گڏ لائيٽ به ناهي لائيٽ جي به الاهي وڌيڪ لوڊ شيڊنگ ٿي وئي آهي. ته ان نتيجي ۾ جيڪو آهي اهو سڄو جيڪو بار آهي اهو عورتن تي عورتن تي اچي ويندو آهي انهن جو بور. عورت عورت ذرا برداشت کرتي هي اس ساري معاملات ۾ هم بات اس ۾ ڪي یہ جس طرح سي بحران ڪي بات کرين هم هم جيسي آپ ني ڪها ٿا ڪي هر قسم ڪا بحران ڪو هم فيس کر رهي هين معاشي بحران هو سياسي بحران هو اور اس ڪي ساٿ پوليٽيڪل بحران هي همارا تو اس ساري صورت حال ۾ اس وقت ڪيا سمجهتي هين ڪي ڪيا ڪرنا چاهيي جس طرح سي باتين هوتي هي ڪي ڀئي ڪي ڪوئي تيسري قوت هي وو آ سڪتي هي يا ڦر اس ملڪ مين جو هي اب اگر اليڪشن نهين هوتي يا اليڪشن ڪي ليي هم ڪر رهي هين تو نگران سيٽ اپ آ رها هي اس پي ڪس طرح سي ديک رهي هين ڪي ڪيا هوني جا رها هي. فهيم صاحب ڪل پيپلز پارٽي ني اپنا پارليماني اجلاس ڪيا آصف صاحب بلاول صاحب ڪي اس مين انهون ني بلڪل صحيح ڪها هي. صحيح. ڪي جو هي وو بات چيت ڪي دروازي نمبر ون کلي هوني چاهيي سب سي ساٿ بات چيت ڪري پهلي بات تو يه ڪي تيسري قوت تو اس وقت آتي هي ڪي جب سياسي قيادت ناڪام هو جائي بدقسمتي سي هم سياسي قيادت اس وقت انتهائي ناڪامي سي دوچار هي. ديکهين آپ اگر هين يا مين اگر ڪوئي اپني زندگي مين ڊيوٽي ادا ڪرتا هون اگر مين وو اس ڪو صحيح طريقي سي نهين ادا ڪرون تو مجهي وو اس جگه پي بيٺني ڪا ڪوئي ڀي حق نهين هي. پاڪستان ڪي عوام ني اگر پارليمينٽ مين لوگون ڪو ڀيجا هي تو وو ان ڪو لڙني ڪي ليي اختلافات ڪي ليي نهين ڀيجا هي. اپني مسائل حل ڪرني ڪي ليي ڀيجا هي. اگر پاڪستان ڪي حالات سياسي قوتين آپس ۾ لڙتي رهين تو ظاهر سي بات هي ڪي تيسري قوت ايڪ وقت تڪ خاموش رهه سڪتي هي اس ڪي بعد وو خاموش نهين رهي گي. اگر يه هماري سياسي قيادت دانشمندي هوشمندي ڪا خاص طور پي مسلم ليگ نون اگر نهين لي گي هوشمندي اور عقلمندي سي ڪام تو انتها عوام ڪي ساٿ ساٿ غيظ و غضب ڪي علاوه انهين آئنده حڪومت مين ايڪ سيٽ ڀي ملني ڪا ڪوئي امڪان نهين هي. اچھا يه بتائيگا ڪه جس طرح سي هم اگر هم نظر ڊالين ڪه اس طرح اس ٽائپ ڪي بحران دنيا مين هوئي هونگي ان لوگون ني ڪس طرح سي ڪيئي هين ريسينٽلي اگر هم ديکين ڪه هم هم سي بهت بعد اگر بنگلاديش آزاد هو جاتا هي ان ڪي پاس بهي سياسي بحران ني جنم ليا هوا ٿا ليڪن وو ساري سالو هو گئي افغانستان ڪا مثال لي لين وو سيٽ اپ ڪي طرف جا رهي هين تو هم ڪيون نهين جا رهي. بات بلڪل صحيح هي جو پاڪستان آج جن بحرانون سي دوچار هي مين ني پهلي بهي عرض ڪي ٿي ڪي يورپ هو يا افغانستان هو يا ايران هو يا بنگلاديش هو يا امريڪا هو يا يو ڪي هو هم سي زياده بحرانون ڪا شڪار ٿي ليڪن سنسيريٽي عوام ڪي ساٿ ملڪ ڪي ساٿ ديکين يه يه آپ لوگ آتي هين اور چلي جاتي هين ليڪن ملڪ قائم رهتي هين اور ڪرسيان قائم رهتي هين ڪوئي ڦر اس ڪي بعد ويزن اس ڪي بعد اسٽيڊي ڦر اس ڪي بعد جو ايڪ صاحب سي پوڇا گيا ايڪ بهت بڙي فلاسفر سي ڪي امريڪا ڪي ترقي ڪا راز ڪيا هي تو انهون ني ڪها ڪي امريڪا ڪي ترقي ڪا راز ايڪ لفظ ۾ پوشيده هي وو هي ريسرچ. ٺيڪ. جب آپ ڪي ترجيحات هوتي هين ڪي عوام اور ملڪ ڪو مضبوط ڪيا جائي تو آپ اس انداز ۾ سوچتي هين اور جب آپ ڪي ترجيحات اپني آپ ڪو يا اپني دوستون ڪو يا اپني ساٿيون ڪو نوازني اور دولتمند ڪرني ڪي ضرورت هوتي هي تو ڦر آپ اس انداز ۾ سوچتي هين. بدقسمتي سي جو هماري جو سياسي قيادت ڪي اڪثريت هي وو اپني ذات سي نڪلني ڪي ليي تيار نهين هي. عوام ڪي عوام ڪي حالت زار يا ملڪ ڪي حالت زار سي انهين ڪوئي دلچسپي نهين هي انهين اپني بينڪ اڪائونٽس اپني محلات. اور اپني عهدو سي دلچسپي. عيش عشرت سي توهان ڪي ٿا توهان کي لڳي ٿو ته عوام جي لاء ڪو جيڪي چونڊيل نمائندا آهن گورنمينٽس گورنمينٽ آهي انهن جو ڪو سيريس آهي اهي عوام جي لاء يا عوام جي ڀلائي جي لاء. سيريس ته ڪير اڄڪلهه لڳي نه پيو ڇو ته جيڪي گورنمينٽ ۾ پوليٽيشنس ويٺا آهن اهي پاڻ ۾ ئي انهن جا مسئلا ٿا هلن ڪير به اهو نه ٿو ڏسي ڪي عام ماڻهو جي زندگي ۾ ڇا هلي پيو ڇا نه پيو هلي انهن جي ذهن ۾ ئي ناهي ڪي عام ماڻهو اڄڪلهه جيئي ڪيئن پيو اهي زندگي ۾ انهن جي زندگي هلي ڪيئن پئي هو پنهنجو هو بس اهي چاهين ٿا هي استعيفا ڏي هو استعيفا ڏي پاڻ ۾ ئي بس هنن جي بس مسئلي ۾ لڳا پيا آهن ليڪن ڪوئي به اهو نه ٿو سوچي سگهي ڪي عام ماڻهو اگر جيڪو لوئر ڪلاس ۾ جيڪي هيٺيان طبقا آهن اهي اگر بيمار بيمار ٿا ٿين ته اهي به هاسپيٽل وڃڻ لاء به اهي سوچي سوچي هاسپيٽل ويندا ڀئي ڪي اسان سهولتون نه آهن اگر سهولتون آهن پئسا انهن کي کپن پئسا انهن کي ميڊيڪل وغيره يا اگر دوائون وٺڻيون آهن ان لاء به ته پئسا هجڻ ضروري آهن ۽ غريب ماڻهو وٽ پئسا ته آهن ڪونه هو ويچارا ڪاڏي ويندا. ته جيڪي گورنمينٽ وارا گورنمينٽ ۾ ويٺا آهن اسان جي هينئر جيڪا موجوده گورنمينٽ آهي اها اٽو وغيره اهو ڏئي پئي ليڪن ذليل ڪري ڪري ڏئي پئي ليڪن اهو اهو نه پئي سوچي ڪي ڀئي ٻيا به مسئلا آهن جيئن ميڊيڪل ٿي ويو جيڪي غريب ماڻهو آهن بيمار ٿيندا اهي صحت جون سهولتون هنن کي ڏيڻ گهرجن. صحت جون سهولتون به ناهن. ٺيڪ مطلب الاهي سارا ماڻهن سان مسئلا آهن بلڪل جيڪي خاص طور ۽ گورنمينٽ کي جيڪي ماڻهن کي شيون ڏيڻ گهرجن گورنمينٽ نه پئي ڏي نتيجي ۾ ماڻهو جيڪي پريشان آهن پريشان آهن بلڪل. اچھا سر جس طرح سي سهولت سهولتون ڪي بات ڪرتي هين اس وقت هم ني اگر ايڪ سروي ڪرين تو هر چيز جو هي وو انتشار ڪا شڪار هي اب عيد آنے والي هي رمضان کا مهينه چل رها هي آپ ني ديکها ڪي ان کو جو ريٽ ڪنٽرول ڪرني والي جو ڪميٽيز ٿي وو غائب ٿي اور نتيجي ۾ جو منافع خور لوگ انهون ني ريٽ اتني بڙها ديي آج ڪي ڊيٽ ڪي اگر ريٽ ڪي بات ڪرين وو بي اتني بڙهي هوئي هين ڪي جو غريب بنده وو روزه بي نهي رک سڪتا وو افطار بي صحيح طريقي سي نهي رکتا تو يه جو خاص طور تي ڊسٽرڪٽ گورنمينٽ هوتي هي ان ڪي جو رويي هين وو ڪس طرح سي ديکتي هين ان ڪو ڪيا ڪرنا چاهيي اس مين. ديکين آپ بلڪل صحيح ڪهه رهي هين اس وقت روزه تو بهت دور ڪي بات هي اس وقت تو ايڪ عام غريب ڪو اپني سانسين برقرار رکني ڪي ليي انتها سي زياده تگ و دو ڪرني پڙ رهي هي اگر آپ مجھ سي زياده آپ پوليٽڪس اور هسٽري ڪي اسٽوڊنٽ هين هميشه اوپر سي چيزين نيچي ڪي جانب آتي هين اگر آپ ايڊمنسٽريشن ڪي بات ڪرين تو ظاهر سي بات هي ايڊمنسٽريشن ڪي اپني مسائل هين اگر آپ اوپر ديکين ديکين جب بيچيني بڙهتي هي ملڪ ۾ جب سياسي عدم استحڪام بي انتها ڦيل جاتا هي تو وو وو اپني بهت انتشار ساري چيزون ڪو اپني لپيٽ ۾ لي ليتا هي حالانڪه سنڌ حڪومت ڪي اگر آپ ڪارڪردگي ديکين تو هيلٿ ۾ بهت اڇي هي اور سنڌ حڪومت ڪو جتني وسائل ملي هين اس ني ڀرپور ڪوشش ڪي هي ليڪن بدقسمتي يه هي ڪي جب اوپر سي نيچي ڪي طرف معاملات اوپر جب هم ديکتي هين تو اتنا بڙا انتشار پاڪستان ڪي تاريخ ۾ ڪڀي نهين آيا. ليڪن ايڪ ايڪ چيز ڪي مجهي بهت زياده اميد هي وو اميد يه هي ڪي يه ڪهين نا ڪهين بات جاڪر رڪي گي اور هم ضرور اڇائي ڪي جانب جائين گي جو آج آج عام لوگ جس طرح سي ترس تڙپ يا بلڪ رهي هين اور سسڪ رهي هين مجهي لگتا هي ڪي ايڪ روز ان ڪي جو آهين وو آسمان سي ٽڪرائين گي اور ٽڪراني ڪي بعد يه ملڪ ۾ جو مين سمجھ رها هون ڪي هم ضرور اڇائي ڪي جانب جائين گي اور عام لوگو ڪو سڪون اور خوشحالي ضرور نصيب هوگي. توهان ڪيئن ٿا سمجهو ڇا ٿيڻ گهرجي؟ آخر ان جو مطلب گورنمينٽ کي اهڙي ڪهڙيون پاليسيز وغيره ڪرائڻ کپن ته جيئن عام پبلڪ کي ان ۾ فائدو ٿئي. ها بلڪل گورنمينٽ کي جيڪي مهانگائي آ ان ان کي گهٽ ختم ته ٿي نٿي سگهي ليڪن ان کي گهٽ ڪنٽرول ڪرڻ جي ضرورت آهي اهي بلڪل گورنمينٽ جي هٿ ۾ هوندو آهي ڪي مهنگائي کي ڪنٽرول ڪيو وڃي ۽ هينئر ريسينٽلي فروٽ بائيڪاٽ تان ٻڌو هوندو فروٽ بائيڪاٽ ٿيو مافيا جو به وڏو ڪردار هوندو آهي ان مهنگائي ۾ ته گورنمينٽ کي کپي ان مافيا تي به ڪم ڪري ان مافيا کي ختم ڪرڻ جي ڪوشش ڪري ۽ ائين ئي جيڪي اسان جي غريب ماڻهو آهن مڊل ڪلاس ماڻهو انهن کي رليف ڏنو وڃي. سي مافيا گورنمينٽ ڪنٽرول ڪري ته چاهي ته گورنمينٽ ڪري بلڪل ٿي سگهي ٿو. آخر ۾ آفتاب صاحب آپ ڪيا سمجهتي هي ڪس طرح سي يي جو بحران هي اس ڪو ختم ڪيا جا سڪتا هي يا اس ڪو ڪنٽرول ڪر ڪيا جا سڪتا هي پوليٽيڪلي اگر اس ڪو ديکين تو ظاهر هي آپ ڪي اس ڪي اوپر بڙي گهري نظر هوتي هي تو ڪيا سمجهتي هي ڪيا هونا چاهيي اس ڪي. اس وقت تو سب سي زياده ايڪ تو ضرورت برداشت ڪي هي اور دوسري جو سب سي زياده جو ضرورت هي اس وقت وہ جو ملک کے وسائل ہیں اس کا رخ چند خاندان یا شخصیات کی بجائے عوام کی جانب موڑنا چاہیے۔ اچھا مہنگائی اگر زیادہ ہے تو آپ اس کی آمدنی کے ذرائعوں میں اضافہ کریں۔ آپ عام آدمی کو انسان تسلیم کیجئے۔ جب آپ انسان تسلیم کر لیتے ہیں تو پھر انسان کے حقوق ہوتے ہیں، انسان کو زندہ رہنے کے لیے روٹی، کپڑا، مکان کی ضرورت ہوتی ہے، اسے تعلیم کی اور سہولیات کی ضرورت ہے۔ اس وقت ہمارا جو اسٹرکچر ہے وہ اسٹرکچر مکمل طور پر دیوالیہ پن کا شکار ہو گیا ہے۔ اب ہمیں نیا اسٹرکچر بنانے کی ضرورت ہے۔ اب وقت آ گیا ہے کہ تمام پچھلی باتوں کو بھول کر اب ہمیں اس سارے سسٹم کو نئے سرے سے دیکھنے کی ضرورت ہے، نئے سرے سے اس پر کام کرنے کی ضرورت ہے اور اس کو دوبارہ زندہ کرنے کی ضرورت ہے۔ مجھے امید ہے، مجھے امید ہے کہ ہمیشہ جب رات بہت زیادہ تاریک ہو جاتی ہے تو سورج اتنا ہی قریب ہوتا ہے۔ تو روشنی تاریکی کی ایک حد ہے، پھر اس سے زیادہ کسی صورت میں تاریکی نہیں جا سکتی۔ آج پورے ملک پر تاریکی ہے لیکن سورج بھی اتنا ہی قریب ہے، دور نہیں۔ امید پہ دنیا قائم ہے۔ امید پہ دنیا قائم ہے۔ بلکل۔ توهان جي مهرباني سر آپ کا بہت بہت شڪريه۔ ناظرين توهان ڳالهه ٻولهه ٻڌي جيڪا جهڙي طريقي سان اسان ڳالهه ڪيون پيا مختلف وقتن ۾ اسان جيڪو آهي پنهنجي پروگرام ۾ ڪوشش ڪئي پئي ته ڳالهه ڪيون ته هي جيڪا مهنگائي آهي مهنگائي جو جيڪو طوفان آهي ان کي ڪيئن روڪي سگهجي ٿو ان ۾ جيڪو گورنمينٽ جو رول آهي اهو ڇا ٿيندو ۽ اهي جيڪو مهنگائي آهي ان جي پويان ڪارڻ ڪهڙا آهن. مختلف وقتن ۾ مختلف تجزيه نگارن سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي، مختلف مڪتب فڪر جي ماڻهن سان ڳالهه ٻولهه ٿيندي رهندي آهي ته ان ۾ جيڪو نتيجو سامهون آيو ته هي جيڪو سڄو بحران آهي ان جي پويان جيڪو هٿ آهي اهو اسان جو پوليٽيڪل جيڪو ان اسٽيبلٽي آهي ان جو آهي ۽ هي جيڪو اسان جا جيڪا اختلافات آهن خاص طور تي جيڪو پوليٽيڪل اختلافات آهن جنهن جي ڪري ملڪ جيڪو آهي انتشار جو شڪار آهي، هڪڙي پاسي ملڪ جيڪو سياسي انتشار جو شڪار آهي، آئيني بحران جنم ورتو آهي، ان سان گڏوگڏ جيڪو معاشي بحران آهي، بجاء ان جي ڪي معاشي بحران ختم ٿئي، رڪجي، ٿورو گهٽ ٿئي، پر اهو جيڪو آهي وڌندو پيو وڃي، نتيجي ۾ جيڪو عام ماڻهو آهي، عام پبلڪ آهي، جيڪو مڊل ڪلاس ماڻهو آهي ۽ خاص طور تي اهو ماڻهو جيڪو روز آڻي ٿو، روز چاڙهي ٿو، اهو تمام گهڻو متاثر ٿيو آهي، ماڻهن وٽ جيڪا آهي خريد جي قوت گهٽ ٿي وئي آهي، ماڻهن وٽ جيڪو آهي جيڪو پرچيز پاور ناهي رهيو، هاڻي جيڪو هن وقت 15 رمضان گذري چڪو آهي ان کان پوء هاڻي عيد جون تياريون ماڻهن شروع آهن پر نتيجي ۾ اسان ڏسون ٿا ته عيد عيد ويجهو اچڻ جي باوجود جيڪا آهي اهي جيڪي بازارون آهن انهن ۾ ڪنهن به قسم جي رش ناهي، خريدار ناهن، ان سان گڏ واپاري به تمام گهڻو پريشان آهن ڇو جو جيڪي ماڻهو عيد تي جيڪي ماڻهو اهي پنهنجي بزنس کي وڌائيندا آهن ۽ ڪوشش ڪندا آهن ته سٺو ڪو ناڻو سٺو ڪو پرافٽ ڪمائي سگهجي ۽ جيڪا پبلڪ آهي اها به ڪوشش ڪندي آهي ته عيد تي ڪو سستو يا ڪو جيڪو خاص طور تي جيڪي اسڪيمز انائونس ٿينديون آهن ان مان فائدو حاصل ڪجي سيل لڳنديون آهن ان مان فائدو حاصل ڪري سگهجي پر نه اسان جي ملڪ ۾ جيڪو مختلف قسمن جا جيڪي بحران جن جنم ورتو آهي انهن هن سڄي سسٽم جو جيڪو آهي ان کي ڊانوان ڊول ڪري ڇڏيو آهي ماڻهو تمام گهڻو پريشان آهن اسان جي سياستدانن کي گهرجي خاص طور تي جيڪي اهي ڌريون آهن جيڪي حڪمران جماعتون آهن انهن کي گهرجي ته هي جيڪا پبلڪ آهي هي جيڪي ماڻهو آهن هي جيڪي ووٽر آهن انهن کي سهولتون فراهم ڪرڻ جي لاء انهن کي رليف ڏيڻ جي لاء انهن کي خاص طور تي انهن جو خيال رکڻ جي لاء پنهنجو ڪردار ادا ڪرن ته جيئن هو آئنده اگر اليڪشن ٿيڻ وڃي پئي ته جڏهن هو انهن جي درن تي ويندا ته ڪهڙي منهن سان وڃي انهن کان ووٽ جي گهر ڪندا. ايندڙ پروگرام تائين پنهنجي ميزبان فهيم ٻٻر کي ڏيندا اجازت. الله حافظ.